سائين ڇا ٿيو؟ ڇا ٿيو؟ عقل اهو ٿي نه. چريا ماڻهو مان توکي چيو ته نمبر ملا تون جائيندار ايس پي نمبر ملا مان ته ٻئي دوست چيو جنهن کي پيار ۾ چوندا آهن ايس پي چوندا اٿس. سائين ايس ايس پي تنوير تنيو توهان چيو. پوء تنوير جو ڇو ملايو؟ ڳاٽو ٽڙو ڪئي شال جو ڇو ملائي؟ هاڻي تون وڃي مون کي کڻي وڃي هتي پوء. سائين هاڻي توهان مون کي لڳي ٿو ايس ايس پي توهان چوڻ نه ورتو. نه ورتو. هڪ ڌوڙ پئي ٿي منهن ۾ هاڻي مارائي. ڪاڏي غلام نبي ميمڻ. ساڻو ٿي عقل ڪر. غلام نبي ميمڻ صاحب نمبر ڏنو هي سائين آء جي صاحب سان ڳالهايو. آء جي؟ آء جي سنڌ سان ڳالهايو سائين. آء جي سنڌ سان ڳالهايو. ها. ڇو ڇو ڳالهايوس. ڪهڙا مان منهنجي نه لڳندي اٿس. ان کي چئو سائين ايس ايس پي منهنجو چوڻ. منهنجي ان سان لڳندي نه آهي. ها. ڪا جو نمبر ته الائي چريو آ نه. سائين هي آء جي صاحب جو نمبر. ڪير؟ ڳالهايو. هلو. ها با ڇا حال آ فون ئي نٿو کڻي. سائين مان ته فون تان ڪئي هئي ڇا ياد نڪري پيو. توهان جي سائين ڪڏهن فون آئي مان ته فون نه آئي. اڇا. ڪهڙي ٽائيم مهل توهان فون ڪئي سائين؟ يار. شام ڪئي. ها يار تون مون سان يار آهين مونکي خبر ئي نه آهي. سائين عرض هو جو هڪڙو. الائي ڪهڙو. اصل ۾ هڪ انسپيڪٽر نه هيو نارو ڍينگاڻي بوزدار وارو ڪهڙو؟ S H O Khanpur. S H O Khanpur هن کي سسپينڊ ڪرائڻو ٿورو هن کي مهرباني ڪري سٽ پٽ ڏيوس. ڏس يار آ نه يار آ نه پوء اها ته مهرباني ڪري هن کي ته ڪجانء مان سسپينڊ ڪجانسي. صحيح آ صحيح آ اچجو منڊي ڏينهن انشاء الله ڪچهري ڪنداسين. ائين نه ائين نه وري گهرائي وري دوکو ڪيو وري پائي وري سچو بچو مثالي ڳالهه ٿي نه هج ۾. نه نه. ائين نه پوء اينداسي اينداسي سائين اينداسي بلڪل تڪليف نه ڪجو. ايس ايس پي تنوير تنيو کي پارت ڪري ڇڏيو. ايس پي صاحب آ نه اهو تنوير تنيو صاحب ان کي به منهنجي پارت ڪري ڇڏجو ٿورو معنيٰ سٽ کئو هن کان بچي وڃون جيئن. سڀني کي پارت ڪنداسين. مهرباني سائين الله خوش رکندي ٻچن ۾ شارڪ ڪندي الله پنج ست پٽ ٻيا به ڏيندي. آمين آمين آمين. سائين وڏي مهرباني. سائين توهان ته سڃاڻي پيو باقاعده سائين. اصل ۾ تو خدا مون کي ڪڏهن هلڪو نه وٺندو ڪر چريا. اڇا. وڏا وڏا ماڻهو دوست آهن اسان جا هاڻ تون پاڻ نمبر ملائي آء جي صاحب جو ڏس. ها سائين توهان کي توهان فون نه پيا کڻو آء جي توهان کي فون پيو ڪري. مان ڇو کڻان مان ته ڪم هيو نه. مان فيض ڏي ويٺو هوس فيض ڏي ويٺو ڇو ڪال کڻون. ايڏي لاء اسان جي الله جي مهرباني آهي تڪبر نه آهي پر ڏس ڏٺو جو پاڻ لاء. ها سائين باقاعده. هاڻي تڏهن چوان ٿو مون سان نه ڪندو ڪر ڪڏهن به. سائين وڏي لئي آهي. بنگلا آهي هي هن وري ٽوٽ ٿو ٻڌرائي فيصل نبيڙو ٻڌرائي ٽوٽ ڪو مان پي به نه سڃاڻجي. پر سائين ايس ايس پي صاحب وري فون ٿو ڪري سائين. اڇا هاڻي ڏس وري هجا هجا ٻار چوندو وري سفارشون وري هي آ. تنوير تنوير صاحب فون ٿو ڪري وري سائين کڻانس پوء. هاڻي چوندو وري چوندو هاڻي ڇو تان هلي نه آ. پوء اٽينڊ ڪيانس. ڀلي ڳالهايو سائين ڳالهايو ايس ايس پي صاحب. هلو. السلام عليڪم. السلام عليڪم. اري پوزت صاحب. جي جي سائين جي جي. ها ها. آء جي صاحب کي شڪايت ٿي اٿو منهنجي. ها سائين هاڻي توهان جيڪڏهن اسان سان ائين رويو رکندو ته پوء اسان دانهون ته ڏينداسين. تون رويي جي ڳالهه ٿو ڪرين، مان پٽ توکي پهرين سوچيو ته هاف فرائي ڪيان پر هاڻي مان توکي فل فرائي ڪري انهي پٽڪي ۾ تنهنجو لاش ويڙهي ۽ درياهه ۾ دڦجي ڇڏيو ته چئجانء. مان هينئر S H O Imran Mughal کي آرڊر ڏئي ڇڏيو آ ته انهي پوزت مان زوزت ڪڍڻا. نه سائين اصل ۾ مان ڪهڙي ڳالهه ڪئي مان ته ڳالهه ئي نه ڪئي مان ته ڳالهه ئي نه ڪئي نه اسان ڪهڙو ڏوهه ڪيو بابا. وڃائي ڪاٽو ڪهائي واهيات ڪيل جاء تا سائين. تون منهنجي شڪايت ٿو ڪرين ايس ايس پي ڌڳاڙي خارجي. سائين مان عرض ڪيان ته مان ڪا ڳالهه ئي نه ڪئي آهي نه مان ٿورو ڳالهايو مان ٿورو ڳالهايو. پير منهنجي ڳالهه ٻڌ. نه مان جي جي جي. تون ڪجهه به نه چئو. جي سائين جي. بچي نه هجانء. سائين مان ڪجهه نه ڪيو سائين مان ڪجهه نه ڪيو مارو مشير مارائي ٿو سائين مان ڪجهه نه ڪيو. اهو مشير تنهنجو سر کڻائيندو سڌو ٿي وڃ مان چوانء ٿو. سائين مان هٿ ٻڌي مان معافي ورتي سائين مان معافي ورتي اهڙي ڳالهه نه آهي مان ها ها سائين مان هاڻي ٻڌئي نه هاڻي ٻڌئي نه. هي تنهنجي ڪري رڳو اهو ٿيو آ. هاڻ تو ڪنهن جو تنهنجو نمبر کڻ. سائين مان ته تنوير تنيو صاحب نمبر ملايو پر هي ٻئي ڪنهن ڌڱاڻي جو نمبر ملي ويو آ. ها؟ ڌڱاڻو الائي ڪير. پر اهو ٻيو ايس پي آ. ها. پوء ڇو ملائي؟ تون مون کي ماري وين؟ اڳ ۾ تون منهنجي پلاٽن تي ڪڏهن پلاٽ بنگلن تي قبضا ڪرائي هاڻي تون منهنجي سر جي ڪڍ پيو آن. سائين توهان پريشان. ڇا سائين جا پٽ. سائين. وري هن پنهنجو ڪيو اٿئي نه خدا جو قسم ٿو ڪري چوان ٿو ماريو ٽڪر ڪڍندو مان. سائين توهان. چريا ماڻهو ايس پي نمبر ملائي ٿو ڪم تو ڊي I جي نمبر ملائي ٿو پڙهي پاس آهي سو. سائين هاڻي تهان جي ليول آ آئي جي ليول آ. سائين هڪڙو منٽ بيهو مان سائين ماڻهو ڪري مٽ ۾ ڪري ڪري مٽ ۾ جيڪو نمبر ملايان ڇو سائين بس سائين مراد علي شاهه جو نمبر ٿو ملايان سي ايم صاحب سان ڳالهايو ڊائريڪٽ تهان بس ڇو سي ايم صاحب سان ڳالهايو سي ايم صاحب سان ڇو بس مراد ان سان منهنجي ٿوري لڳندي آ ان سان ته چريا سياسي اختلاف آهن منهنجا چريو مان سڀني جو نمبر ملائي ڊائريڪٽ سي ايم صاحب کي چريو نه ملائي مان ڳالهائيندو سي ايم سان ملائي اسان مون سان لڳندي نه آهي سي ايم سان ملائي سي ايم سان ڳالهايو ڊائريڪٽ سي ايم کي ڇو ملائيندس مان سي ايم سان ڇو ڳالهائيندس ان کي دانهن ڏيو نه سائين هو سازش دانهن ڏيو ان کي مان جڏهن سان لڳندي نه مان ڇو ملائيندس هي ڪال وڃي ڪال ڪٽي ڪال وڃي ڪٽ ڪٽ ڏيو ڪال وڃي چريا ماڻهو ڪال وڃي چريا ماڻهو سي ايم صاحب عقل آهي ڪو ٽڪي ان کي دانهن ڏيو نه سائين ڇا جي دانهن ڏيو ڇا جي دانهن ڏيو مون تو تمہارا نه ڪٽ پيو ڪال روسي ماڻهو ڇا جي ڪٽ ڇڏيو ڪٽ ڪٽ ڪال سائين سي ايم اري تو ڪٽ ڪال چئو ڪٽ سي ايم سنڌ هي ته مان ئي ڳالهايان ٿي. آ فنڊ وٺائي ڏي، فنڊ وٺائي ڏي، فنڊ وٺائي ڏي، ڀلي وٺ فنڊ وٺائي ڏي. سي ايم صاحب سان ڳالهايو پاڻ تان. نه هي مان ئي فنڊ فنڊ ايس ايس پي منهنجو چوڻ نٿو وٺي. نه فنڊ وٺ نه فنڊ وٺ، فنڊ جي ڳالهه ڪري ٿي ماضي. ها کان جيڪو دفتر وزٽ ڪري اتو فنڊ کڻي وڃ. اها ڳالهه ڪئي. ڪٽ بس ڇڏ. فنڊ جي ڳالهه ڪئي مان سمجهي ويم ڳالهه. فون نٿو کڻي سائين سي ايم صاحب متان ڪري پاڻ ٿوري دير ۾. نمبر ملائي تائين. ها. نه ملاء يار چريو آ. چوان زور جو نمبر ملاء سي ايم نمبر ملاء. وزير اعليٰ سان ڳالهايو نه. بي وقوف ماڻهو. ڇو هت ماري سي ايم نمبر ملاء هن نمبر ملاء. ماري تو ته. سائين ايس پي نمبر ڏي ڪوڪو بچا ڪي ڏي. سائين تان مشير آهيو. مشير تون مشير باهر ئي سوساڙيا مشير جو چريا ماڻهو. ايس ايچ او کي سسپينڊ نه ڪرايو. ايس پي سسپينڊ نه ڪرائي. ٽون ڪاڏي ٿو وڃي؟ ڪاڏي؟ هڪڙو منٽ هاڻي چوندو مان سي ايم سان ٿو ملائي ڏيان ڪٿي ڀڄندين پوء تون.